بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اتبع هداه، أما بعد، فالحمد لله. الله سبحانه وتعالى has blessed us to be able to come together again to study the Arabic language. May Allah facilitate learning this language and make it easy for us and make it a means of khair and a means of coming closer to him by reciting his book and understanding it, by being able to read and to listen to the works of the ulama who spent their days and nights and years explaining the nusus al-shar'iyyah, the Islamic texts, the Quran and the Sunnah. We reached Ad-Dars al-Hadi Ashar and we looked at the first few lines in some detail. We got to this point where the conversation is still taking place between the mudarris and some like various students. So if we could have a couple of readers, bi-idhnillah, Abdullah and Ahmed, inshallah. Then Abdullah, if you could read Al-Mudarrisu, and Ahmed, if you're comfortable to read, inshallah, you can read the whoever's after the Mudarris. تفضل يا أخي. المدرس: يا حامد، كأنك تريد أن تقول شيئا، هل لديك سؤال؟ أحسنت. أخي أحمد، are you reading? The voice is not coming out clearly. It's coming out like quite muffled. Now there's no sound. Not us. Now, Abdul Karim, do you want to, while Ahmed gets his microphone sorted out, want to read? نعم أستاذ. نعم، أنا مطلوب الآن في النادي نادي الرياضي، أفأذهب أم أحضر الدرس؟ Ahsant. What does that sentence mean, please? Yes, I've been called to the sports club now. Shall I go and Hazru Darsa? Shall I go and attend Dars later? What is the meaning of Come on, نعم، هو بمعنى أو. أحسنت. أفأذهب، it's like saying أو or. Again أخي، أفأذهب أم أحضر الدرس؟ Should I go or shall I go I or attend attend the this? lesson? Yes, should I go or shall I attend the dars? The mudarris said, أن تحضر الدرس خير لك، يمكنك الذهاب إلى النادي في الفسحة. نعم. طيب، أن تحضر الدرس، ما هذا التركيب؟ ما هذا التركيب؟ أن تحضر. مصدر المقبل. أحسنت، مصدر مؤول. والمصدر المؤول ما معناه؟ هو المصدر. أن
والفعل المضارع يتحول إلى المصدر بالإضافة إلى الضمير، فأن تحضر بمعنى حضورك. أحسنت حضورك، ولذلك جاء هنا الدرس منصوبا مفعول به، أن تحضر الدرس، يعني هنا واضح تحضر فعل مضارع والفاعل أنت والدرس مفعول به منصوب جيد، ولكن إذا حولت أن وتحضر إلى مصدر مؤول أصبح عندك اسم وهو المصدر حضورك، ثم إذا قلت الدرس فأيضا الدرس سيكون منصوبا على المفعولية، إذا حضورك ينصب الذي بعده، ينصب المفعول مع أنه اسم لأنه من المصدر المؤول. حضورك الدرس خير لك. طيب أخي تفضل، أن تحضر الدرس خير لك. يمكنك الذهاب إلى النادي في الفسحة. أحسنت، والفسحة معناه وقت الفراغ أو وقت الراحة، break time. طيب ثم قال أو المؤلف يدخل الحسن، تفضل ما عبد الله أقرأ. يدخل الحسن وبيده علبة، ماذا في العلبة يا حسن؟ هكذا سأله المدرس، ما معنى العلبة؟ Is it box? Yeah, box or packet. قال الحسن، تفضل يا عبد الكريم. فيها تباشير. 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 نعم، هذه الكلمة شبه منقرضة، كلمة شبه منقرضة يعني it's on the verge of extinction، لأن ما معنى تباشير؟ شوك بيس. نعم تشوك، تشوك، و طبعا in those days back in the day people were writing using chalk to write on boards. They used to have blackboards, not whiteboards or smart boards. It was blackboards and it was with chalk. So tabashir is a box or is ulba fiha tabashir, a box that has chalk in it. طيب ثم الحسن اقرأ أخي عبد الكريم. يدخل المراقب ومعه طالب جديد ويسلماني. جيد، مراقب came with the new student, entered with the new student and they said salam. who's they؟ Both of them, مراقب and the new student. أحسنت، the مراقب is like a supervisor. Yes, supervisor. المراقب هذا طالب جديد. نعم، المدرس قال لك أهلا وسهلا، كيف حالك؟ أيوة، بخير. هو يعني طالب جديد. Both of them بخير والحمد لله. ما اسمك؟ منير. ألماني أنت؟ ألماني. yes. What's the meaning, Mustafa? ألماني، شخص من ألمانيا. جيرماني.
جرماني. نعم. اوكي اتس كونتري. لا بريطانيون. بريطانيون من بريطانيا. لندن رايت Yeah, the UK, yes. اوكي اوكي. أين درست اللغة العربية يا منير؟ درستها في مدرسة إسلامية. أفي بريطانية مدارس إسلامية؟ أفي؟ لا أفي بريطانية مدارس نعم. إسلامية؟ قال أفي بريطانية مدارس إسلامية؟ تفضل أخي أبو كريم. نعم. كم مدرسة هناك؟ لا أدري بالضبط. المدارس بالضبط. كثيرة. بالضبط نعم. المدارس كثيرة. I do not know بالضبط is something like I do not know exactly how much something like that. Exactly, yeah. بالضبط, yeah. بالضبط means exactly. I don't know exactly how much. المدارس السلام عليكم ورحمة كثيرة. الله. Sorry. وعليكم السلام ورحمة الله وبركاته. أبو ميمون, كيف حالك؟ نعم, الحمد لله. المدارس أنا في بالضبط. سيارة يعني. طيب, ونحن في الكتاب الثالث, نعم. الدرس الحادي عشر. أهلا وسهلا. أهلا بك. طيب, he said here, أفي بريطانية مدارس إسلامية؟ في هذه الجملة أين المبتدأ وأين الخبر؟ المبتدأ أين المبتدأ وأين الخبر؟ أحد يعرف؟ is في نعم. بريطانيا مبتدأ المدارس الإسلامية خبر. كيف شبه الجملة تكون مبتدأ؟ هل درسنا أن المبتدأ ممكن يكون شبه جملة؟ قلنا انه اسم صريح او مصدر مؤول, اليس كذلك؟ بلى. نعم. في بريطانيا is خبر طيب, خبر شبه جملة. في الخبر في مكانها او هو في مكانه او هو مقدم؟ مقدم خبر مقدم. ومدارس إسلامية مبتدأ مؤخر. إنما مدارس هذا هو المبتدأ. جيد. وإسلامية نعت. جيد. ومبتدأ مؤخر. مبتدأ مؤخر, بارك الله فيك. طيب, إذا نذهب نقرأ في أسئلة هنا في التمارين. هذه هي الأسئلة. هذا هو واجب المنزلي. اجعل كل اسم مما يأتي مبتدأ. يعني هذه كلمات, كل واحدة من هذه الكلمات حولوها إلى مبتدأ.
وهنا اجعل كل اسم مما يأتي خبرا. طيب، وهنا يقول اجعل لفظ المدرس مبتدأ في 5 جمل على أن يكون الخبر مفردا في الأولى، يعني في الجملة الأولى، وظرفا في الجملة الثانية، وجارا ومجرورا في الجملة الثالثة، وجملة فعلية في الرابعة، يعني في الجملة الرابعة، وجملة اسمية في الجملة الخامسة. وإذا هذا سنفعله الآن إن شاء الله. إذا المدرس هذا هو المبتدأ. إذا أعطوني جملا 5. المبتدأ يكون فيها المدرس والخبر مفرد. بمعنى ليست جملة ولا شبه جملة ولا ظرف، لا ظرف ولا جار ومجرور. كيف يكون؟ ما حد يعرف؟ أي نعم، المدرس طويل. المدرس طويل، أحسنتي. طيب الآن والمثال يكون الخبر ظرف، يكون الخبر ظرفا. المدرس عند المدير. أحسنت، بارك الله فيك. المدرس عند المدير. والجملة الثالثة جار مجرور، يكون الخبر جار مجرور. جاره المدرس مجرور، في المدرسة. بارك الله فيك. وجملة فعلية، المدرس دخل الفصل. نعم، دخل الفصل أو أكل أكل الطعام. الطعام، أو لأن الأخت كتبت. والمبتدأ لابد يكون المدرس وليس أحمد، إنما المدرس أكل طعاما، أو تقولين الطعام، أكل الطعام. طيب جملة اسمية، نعم. أحسنت، المدرس أخوه مهندس. المدرس أخوه مهندس، ما شاء الله، جميل. إذا انتهينا من التمرين الثالث. التمرين الرابع يقول هات 3 جمل خبر كل واحدة منها ظرف. 3 جمل الخبر ظرف، هذا واجب منزلي. و3 جمل الخبر جار ومجرور. طيب هنا التمرين السادس يقول اجعل كل اسم مما يأتي مبتدأ على أن يكون خبره جملة اسمية، واستعن
بالاسم الذي بين القوسين لتكوين الخبر. So use the words in brackets to help you make the خبر. والخبر سيكون جملة اسمية. إذن المثال الأول: أحمد أخوه مدرس. أحمد أخوه مدرس. نعم أحسنت، سؤال جيد. ما معنى استعن؟ To seek aid. نعم، كلمة من الإعانة. أعانة، يعين، استعان من العون. صحيح. فألف والسين والتاء للطلب. قلنا أن الألف والسين والتاء للطلب. إذا معنى استعن وهو طيب يا أخي أبو ميمون، تذهب بالسلامة وترجع بالسلامة، حفظك الله. طيب جملة ثانية: سيارتك سيارتك لونها أحمر. طيب لونها أحمر. طيب نعم، اللون، لأن اللون مذكر، فتقول لونها، لون السيارة أسود، السيارة لونها أسود أو أزرق. طيب تفضل الكلمة التي بعدها: الكتب الأجنبية. تفضل تفضل. ثمنها غالٍ. نعم غالٍ، جيد. الكتب الأجنبية ثمنها غالٍ، ما معنى هذا الكلام؟ This rare book is Not necessarily rare books. Ajnabiya means foreign. Foreign okay. books. ثمنها، ما معنى الثمن؟ Price. ثمنها غالٍ. Costly or expensive. نعم expensive. وأصل هذه الكلمة غالٍ غالي غالي غالي، جيد. ثم حذفت الياء وعوّدت بكسرتين غالين. نعم the price of a foreign book أو foreign books in general, not the foreign book but foreign books is expensive. طيب الطالب الجديد اسمه حمدو. نعم بارك الله فيك، تفضل. الله فصله فضله فضله عظيم أور نعم
هذا الدكتور؟ الله فضله عظيم. نعم، يعني يبحث في القرآن وكان فضل الله وكان فضل الله عليك عظيما عظيما، مثل ما قلت، الله فضله عظيم، صحيح. وإذا فضل الله، ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم، فضل الله واسع، فضل الله واسع. طيب، الله فضله واسع. يقول هنا: استخرج من الدرس أمثلة للجملة الاسمية حذف مبتدأها. نريد أمثلة من الجملة الاسمية حذفت مبتدأها. طيب، لنبحث. أولا، ما هي الأمثلة لحذف المبتدأ؟ هنا وجدنا يجوز حذف المبتدأ إذا علم تقول للسائل عن اسمك، تقول للسائل عن اسمك، يعني شخص سألك عن اسمك قلت حامد، قلت إيش؟ حامد. إذا نبحث في الدرس مثل ما قال السؤال، ماذا قال السؤال؟ استخرج من الدرس أمثلة للجملة الاسمية حذف مبتدأها. كيف جملة اسمية؟ يعني جملة بدأت باسم ولم تبدأ بفعل. إذن ما هذه الأمثلة؟ نعم، يعني ماذا به؟ لا، هنا المبتدأ موجود، المبتدأ مؤخر ما غصب. هنا ما حركنا، ما اسمك؟ بخيرين سول ويلكم. هو قال منير،
قال في جوابه منير. اسمي مبتدأ، هو حذف مبتدأ. نعم، والخبر منير خبر. أمثلة أخرى. تجدون أمثلة أخرى؟ طيب هنا بريطانيون خبر. أنا إيس خذي في المبتدأ. أنا جيد. أنا بريطاني، يقول لا بريطاني، يعني أنا بريطاني. طيب، ثم قالوا في السؤال الذي بعده أو التمرين الذي بعده، وهو التمرين الثامن، استخرج من الدرس من المبتدآت والأخبار، وعين نوع كل خبر على النحو الآتي: الجملة، المبتدأ، والخبر، ونوعه مفرد وجملة أو شبه جملتين. استخرج من الدرس من المبتدأات والأخبار، وعين أنواع الخبر، سواء الخبر اللي هو جملة، الخبر الذي هو مبتدأ وخبر، ونوعه مفرد وجملة وشبه جملة. طيب، لأن هنا قالوا من أحكام الخبر أنواع الخبر: الخبر إما مفرد أي ليس بجملة، أو وإما شبه جملة، فالخبر المفرد مثل المؤمن مرآة المؤمنين، المؤمن مرآة المؤمنين، هذا الخبر المفرد. والخبر الجملة المدير ما اسمه؟ المدير ما اسمه؟ طيب، ما اسمه في محل رفع خبر؟ والله خلقكم. هذا مثال لي
يبدو أن الناس يحتاجون مراجعة لهذا الدرس، أليس كذلك؟ قالوا في التمرين ماذا قالوا؟ قالوا استخرج ما في الدرس من المبتدآت، طيب نقف إلى هذا إن شاء الله، نقف إلى هذا الحد وتراجعون أحوال المبتدأ وتراجعون أحوال الخبر إذا قبل الدرس القادم، والدرس القادم إن شاء الله سندخل الدرس الثاني عشر بإذن الله. بارك الله فيكم، والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. جزاك الله.